हाफिज अहमद रज़ान इब्न खलीलुर रहमान साहब रुकनुद्दीन। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्न इब्राहीम कान उम्मतन क़ानितन लिल्लाहि हनीफ़ा वलम यकुन मिनल मुश्रिकीन शाकिरन लिअन'उमिहि इज्तबाहु वहदाहु इला सिरातिन मुस्तक़ीम वआतैनाहु फिद्दुन्या हसनह वइन्नहु फिल आखिरति लमिनस सालिहीन। ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين إنما جعل السبت على الذين اختلفوا فيه وإن ربك ليحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون صدق الله العظيم। माशाअल्लाह। इसके बाद